eigenlijk. Oké, dobrý večer, dombe. Dělíš mě, dám od toho, když sol doran, bym dělal na chlubu, jsem dělal to rád, kdo chod. Proč já vod? Od toho, když sál stán, jenom kdo chod, jenom ti lze. Amen. Jenom kdo chod, jim šel šví. No mo, by někdy byl jenom kdo chod. Amen. To rád grím, to rád dorím. Jenom kdo chod, z chuť jaké dělím, to rád dorím, kdo chod. על פירות שביעית חלב בא לעולם. מודורים, בעוד שיש סול, זה מנה, בעוד כל פרמויים, סדמוי גוד, בעוד זה מנקור נקונה. אחד נוי. אחד נוי זה מנה. פרמנטי. שבירה נוי, כי בעוד שיש סול, דרקור זה מנה, כל בחזוב, תנסח חור. לכי אבטו מסול בה, בוא נקורי בו. בזרעי. דה, חוזר, תורן אתם מביקים, זה עד שם מבט בר חזר בו שם. מה חוזה אמריקה עשתה? ישראל, ישראל חוזה אגר, ביו אגר. מיהודון ישראל אגר. מה חורה, מה אני תראה? מה חוזה גלום, הוא לא גר מה? ימי פרה וקושת. ואיזה מה כתפו כפיים וישי. זו זה זנת. חי חוזה בודרים ופעום דורני, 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 כאן צרבה, תם פיש את זה. כי איתה בדעת, שדמוי גודני רבות לי. מה מתנה וחרם? אגר נמצגין למושה אגר, מה נמד למה יחפתו? מי שתו פנג'ובה? מי? דרוזני בריגד כנה חולם באדמה. אתה קשר מאוד או גם לא קשר? קשר תורני בודרים. אה? אז נגיד שהוא קשר, נעים זה אני פרוויה, שאת מה שגיד. או, נגיד שאתה פרובלמה, נהיה תאינו, נתנית את סמוה. את זה בשלו, את זה מי פרוויר, נהיה פרוויר, בית הוא מיני ביליום בי. אגר נמצגין למושה כי, רמי, סנת שמיתה נחורים, נחם נחול, שאתה נמלנה, מה מתנה בודרים כמו דורי חולם מה? אגן מסיגן למושה, אגן, אם יפרה פיקושת. על פה זה מחיל לגדוב, עם סימבי או ישראל בי? עם יתרבה. עם יתרבה. ישראל טימבולי, אמריקה טימבולי. מה אמריקה שטימבה? מה זה מידים שפרוס את זה? או, פייתם הוא שום מגרד סליון בודרים. ישראלסקי פרדוקטי. סליון. ישראלסקי פרדוקטי, דורני חוטבה. ויש לנו מתכון עם תרבה, כי עם תרבה. אני דירג'לי סידמוי גוד, אלין דירג'לי סידמוי גוד. שמיטה. תראו מי הגיע, אגב, אנחנו נקל... יש לי פמידור רגע. אגב, אמנם בו חוזי בו הפרובלמה. אגב, ישראל בי אגב, מזרעצקי בי אגב, חוזי לה אגב. תוזי מה בדורם מה, סבי ג'ם, האם יקדום שונה? אגב, נבו שלא מיוחרים מו. או, לא מיוחרים מו. אם בירם, תגיבי אישי. אתה מוז'ו בפלסיני, אתה מוז'ו בתרשו. נו, רסי, ואתה בישראל, איתם דיר לצה, כבוד הפרדיות, זה פקופה את זה. נו, נעשה שהיא דוטיון, לא מיוחרה. ספסן המיוחרן, באמת. יהודון לא מיוחרן. אה? יהודון ספסן המיוחרן. אז מינוי ואי, ערבו. עמתורה מיוחרן. יא אגב כשאתה מוקן. חוזי אמרות. ספיסל נסייקי דוקון אובקי, דוקון אוב נסייקי, אין מיהודון הגתגי עג'אי ערבו, נקי זמיני חפתום סול. באמת, אם אתה שסיבוד את הכל זה, את השטוית, פועדים אובה חזר בושים, גיזו כנו בושים, אני אומר לכם למה, סודו שליש המגרם קצר, מברבודרינג, אז תראו, שבתה, אני מסתגעים, מסתגעים, אני שמתו רבה, ולמדתם, חוזיר. תורה מביקים מאום אבטח חונדים, כי עולם בועד שיש סול כוכנה, אבטום סול בועד זמין שמונה. תשובה, חודו כפתה, בואו לא כפתה. לכדנה שלו פניאת, יצא את תורה מביקי, העמי עוד גיל. אגב, רק בזמין בחודוון, הוא כפתה בועד דם גרזים לה. תשובה, ברכוי שיש סול זה מיס להמי זמין של יפתום. זמינם דקור כבד דקור. זמינם דקור כשתו אינם בבית יא. אגב בזמין בחוק בדקור בו שבו אדם דקור נסתר. בו שיש סול כבר מגרים יפתום כל מכונים. אין אדם. תו חוזי יפתום ככר סודי. שיש רוזי ברכות את תו חוזי דבר דו סודי. דבר דו סודי. שיהיה ברכון נכון את זה דורני שעבוד בה. עוד מי כשעבוד עצמי גדה, אגר שיש לו, זהו ברכות דורה. אגר שעבוד הדורי, אגר ברכות דורי, דעש הדורי, ברכות דורי, פול דורי.
لیکن این پول بتوی یادانو میکنه. این پول تو خونه‌گر برای خانم میگه. برای نمیگه. این خانه هست. اگه دیگه هست میگه. پیتر تو سلام میگه یا از زمین اگر من به زمین زکون تیم کیم باید کار نکنه تان. اگه کار کاری خیر بالا ولام خواست میشه لام تلام میگه جنگ میشه دنیا به. اما لیکن شما گیپ من نکرده تان. پر میتی. شب دین معنی میده. تاک اینش کنی. از پیروز شوی. شیعه نو مخاله اوتام این آباید و اوزه اوتام سخورم. میوایی شه هفته میگی تا امینه چون منه میفروشه آدمی زمین زمی داشته گیم تو میگی که اصور اصور که نیسته اینه تو فروختم به هفته سال به منی میپرا به در زمینو اسپالیزه به داشته میگی که تو سمو ویلسته جا کلا نی ویمینا نیلو اکسپورت ایمپورت لوجی نیستی به زرادی جیلی چو کشنی Не кушали. Не кушали. А мы дарах. Хозы, бай дарах дыги помнили дыги хозы. Мы хозы корт, они хозы ранки бьёрен ки. Сейчас, сейчас. Бай табакал бачи. Махтан буда, арабо буда, со буда, понимаете? Конечно. Окей. Иностранцы привозили. Тура мне ки, хэрэ бал олам, ан инуя дин. Тора тоже мне ки, хозы, джайме бия хунагра дунья бэ, одуми ки беддин, امی آدم شبدین معنی ادادین لدینو افالپی شهو برو لهم امینا نپراین لیو سودید یا رو بری میکنن می یا از مجنه این نیزنه زکان تو را نپراین لیو سودیلی تو را میگی دنیا به خیر بال اولم جمعی بیاوردم در شما گفرید این ایوود الدین توجه نیپال سودیلی ترتر میگی خوزیل الهموری و توراش لوک علاقه چه وای ترتر میگی که گون تلمید چلو ایگی الورا موده موره چه ایگی الورا موره شلوک علاقه کلان بخلاق کسو شلو آدمی که تو حاله حرام نشدی لودیم دیاش نیپال نیزکنه زنده شه خوزیر علا خیلی بسند تو خود نمیدونی تو او مونکی بخلام او مقام نخور مونکی خواست و شلون تو را بگی دنیا به ابو الامین پرابلم بسو این طرح بگی طرح بگی چی مگه با وشگی الورا موره شلوک علا خد در جای هرمون شدی تینی پرایل علا خد دار تو جا پرابلم بایتو مو یسی منی زنایم چون پدا جدم یه بریم با کتاب بینم من بچه‌ات میزاد، فرمش خطیر، آزم بباید پرمایتی آدم باید نیکرده ما چه خواندیم نیکرده ایزانه کشه نمیدانه؟ نمیدانم گوی لیکن آدم های شتا به نیه پزارید سه در که کتر زیاد نیمه پراو به تو اون که خونه کرا آدمی که اگر ربه یکی یا تو میزاد آخام که حالی تو نگیتی رادشینی دباید او را کی پا لخوبه تو نیمه پراوه از ما تو خواهدی برای دال آن خود دنیا برای می تو میگم می بیا خدا نکره دنیا به جنگ می بیا خیار بال اولام الشواد شو بال خلول هشم تو رو میگی دنیا به می بیا خیار دیکی زویری خدا نکره خدا نکره ادامه میخورم، بچه هایی میخورم خدا نکره کرکدیل، اکوله ایت توجه زنک، بگو نسی چی گو؟ تو رو میتونم بکی ادامه که همون دنیا به قسم میخورم منیمه این پراو نیکه ده قسم خوردم به قسم زنی چون قسم؟ کلیت رو درجه پراو ده نیمه قسم به اگر یا ادام گوه کرده باید من قسم بخورم موجه میدونم که این آدم ما نیبریم ما چوه؟ تو را میگه که نیکک ده با قسم نخوری با دست خونه خدا من با نیکک ده قسم نخوری با اگه قسم خوری اگه از ده چی تو خدا بخبر کهی من مثلا قسم خوردم ایسی به دین من دست از شین قسم خوردم با در دل ما گوه نتک میانی خوزیر قسم بخوریم به نام پدران به نام بیوین به نام آشو خست به شلوم خست به شلوم منی میم پراو قسم ده Даже только Богом ими нельзя клясться, например, Богом
так просто не зашли. Михаил, говорит, я говорю эмит, правду говорю. И хасам хурда, ма хасам нам ехала, ма. Баноми болел, ами, баноми тор, ами хасам шалом, понимаете? Троган говорит, ки, аль шуват шау. Вот в Экистан просто, шнжбал эвен шаиш, шеху шель шаиш. Даже мы говорим, ма, ба хами сан хасам ехалам ки, хами сан санги мрамбур. Значит, нельзя. Поэтому никогда хасам не ехалим. خواه باور میکنه نه خواه باور نکنه مالی کسان میخوره بخور رو با وقت تشکر کنم بخور میکرم میری پیشت به فرطور رو قسم بخوریم همین شوک نشده که میگه نیزیا تکی ویشی نیزیا تکی ویشی بایالی چطور کزور سیناگور ولی اینطور امریکا باستک با تو قسم خوری سود به سود به نیزیا پس بگیتم به همین پس بگیتم به همین مطمئن من نه ما قصان میخورم ما اینترنت میخورم تام نمیدی زیا خرشو خرشو بود نکردیم ما کردیم گفت زیا حالا باید داشتیم دیگه اوکی برو خاجیم چیو کنی پایت مو چی میشه پایت مو چی میشه چاز ما دیگه نمیخورم ما فرمایتی یه آدم لایر میگیره پرابلم لایر داره لایر من کی دو قصان خور قصان من خیلی خنده زیا یبرینی میپر با قصان خوردم چه کی نباشه اما چی میگی تو پول من نگیدی قصان خور پول نگیدی تو قصان خور اوی هم قسم میخوره خوزه تو خوزه گناه کری اوی هم به گناه موندی فرمایتی ترا میده که علت ایتن اول لفنه ایور پیش آدمی میگون آدمی کربه با سنگ نمانی با اگه غلط کتابی نباد موندگی سنگ نباد نه یا بی نباد من او موندم که موندگی بچنه او کور افسده دوان طرف باشه من با سنگ موندم من کتابی نباد اگه او غلطه یا بی نباد تو را میگی پیشی کربه سنگ نما تو شده گاز همین حالی اصلا آدم های بیان خواهی کرد سای بیان این مرده که خونسته باروشان بر خونسته باروشان بر خیلی رو گاو ساده او هم خواهده اتورا دور خواهده او هم گاو ساده او هم خواهده تو خالتی ده پیش هم غلطه دید تو دو مرده چما تیه تایی واسه زیل پریگی واسه تی زیل تو شاید تو خواهد زیل به او بگرم ازیو گانم ازیدک تو گاو زدی و گاو زدک تو خودی پیشی کور با سنگ موندی و غلطی دک فهمتی؟ پای تو خودی اگر من گم که قسم خور تو نکتا مفتی قسم خور اگر من دوت دوتا گناه کردم گناه کردم که من اوه دستاید کردم دیو ما شو خودی ابول من قسم خور دک اوه هم گناه کرده پای تو تو رو میگه نیکاک ده آدم خلوزی همین کارش خیلی براوان کنده ها؟ بی قسم نمیشه؟ بی قسم نمیشه چی؟ باور میگم من باور ندارم شما به ما اگر قسم خوری شما اگر دلمین از زنک شما خدا بخبر چون که ما اگر در من قسم آسان باشه از انم بردن از جدی برو تو رو میسه که طلب نیسته که دیشت تکیبه چی میسه که بخوان؟ ها؟ دون؟ حوادید؟ نه باش خوان میشه؟ لطا لطا شقی نه لطا همید؟ نه لو تعالو لو تیسا لو تیسا من چه با نوی منه بردگ نبری با کمو تی کلیه کلیه چیست چه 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 پروستا کورچک سوائی ایلی کورچک نیه все равно تنش تو قسم خورتا دی خوزی پریمان شو بیا قسم خورتا دی وفچه بیجا تی لیا نیه تو خوزیر تی فایده کبانه تم برای من چی بگم من آچانگو تی قسم بخورم این قسم ایجی بخوریم اکی پسر تی قسم خورم پسر تی نمیخورم همه ترزه در چون تی کبانه بود برای من تی تی چون تی رباطی باید تو رو بگه نیکاک ده با نوی منه بردگ نبری تو با نوی منه اوکی درشان گوارید על החילול השם, העושה עבירה בפריסיה, חס ושלום, חס ושלום. עוד מיקי גולום מקולה פי אני ג'מע עד בן. צודק אני כאילו אינדות יהיה בענה. אני אינדות. אני ראש דורה. אני לא כיפה דורה. אני ניתן, פרוס פקע זוהם. אני לא כיפה דורה. דותי, צריכי דותי. כדי זום ברו. חילול השם. חוזה חילול השם, רבותי, תראו מיקי. ליבוי גונוח. כיפור בגילון שלו, אגר, טוב וכלם גוי, בעד כיפור נמי וכוני, את מבוא את זה, בגרדית בתוגנו.
اکی اون قرض باشه اگر تا پولیای نتی اگر که پول نمیشه خلاص نیستن با تو زایده شوی اصل نه تا که پولیای نتی و هم باید بیاید ده حاضر ابراهیم تو رو میگی حاضر ابراهیم تو رو میگی اگر تو دانا باشی پرشای چون منو بیاخم اگر باید بیام من هم پول نمیگی دیگی سوال نمیگی برمیتی همون یاد دوزن سیم پرشای همون یاد دوزن تنه پیسه ما هر شم نگری بلو شم همین آدم دو من گناه کرده خواب پولم به خواب جستم به خواب بری شما به من محلا دارم محلا دارم محلا دارم سیرت سویت شده همین خطرچه اوچه سیرت سویت اگر نه یا گوری سیبوشم من به آدم محلا دارم پرمیر ما دینه همه بنا رسو کرده یا پول بخورده پرمیتی ترا میگی که محلا کن تیه تیه اگر نه تیه اگر چکا بتانی لیکن من بولی اوشنا میخوام بس من این طلب آویان اصلا بری 50-60,000 پول شده این آدم من گروه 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 وقتی بلچه میتوب شکتی هم بلچه میتوب بلچه میتوب شو یک شمی افتنگی شکرده به دبایتی فویتون تخلیتن این نکاک ده فویتون فویتون نیچه کریتا کریتا فویتون میتون بخورا به باشه اونیم اونیم بچه دارمشون ما جگ بزدیم فایتونه برای زیم بردیم پشتی فایت خدا همه گریختیم اصلا گیبه اوکی تو را میدونی که خاضر چی فتن از بوزه؟ فایتون ها برشم تو برشم تو فکرات پر خواهی تو خواهی یه بایه بیان یه بایه بیان بایه بیان که به برشم تو خانمه همده این خیلی ربه ای کلا همده پریسات نیسی به خاضر او را و رشی خانش ما همده الله میره بایه و پاچه ها پاچه بگو دره چطو یک شمه میگو یک تو کارم قلب دی این بای اون پردوال لوشه لوشه دی پردوال خلف جا افتن بشما اصد کاری چی ها افتن انی افتن اصد کدام چه کاری چت خسر تو آمودن ها افتن که خیلی شا افتن آمنا همقی در زدن یک تا اصد باید دوتن این اصد میخوام من این که افتن که خلف جا اب جا این اصد ما بشد دیگه ده تا اصد بجلو که ای مای با من اینه خودم نقوی میدم خودم نقوی میدم خلفه گفتن که من نه همین هم میخوام جانی خلفش خلفه جان گفتن من این اسبه بیچ کرده بیتیم من من این نغزه بیدم من خلفه این میدران بیرون خانه هم کرده بشنه کفش پردگی بعد میگه خلفه جان کفتانه پره من دیگه میتیم بسو بره این اسب من نقل بینم این کار میکنه اسبای دیگه بتر اوقات میتیم اوقات همشه نمیخوره ایتا اسبه که اومانی پس جمعی خلفه بتن که جانی خلفش بعد دکی خلف نمیاد چون خلفتن خلف جان افتادن ما میتم ملش اگه خود من شما خال نره بید اون دیده تن که چند پول جام ای بخواست من شما پول نمیگیرم افتادن پول نمیگیرم خیلی افتادن التماس دارم من تن که یک التماس دارم افتادن تو همی آدم ها افتادن آدم ها پول میتی قرض میتی آدم ها به ها همین ها افتادن تو خواهد میتیان خواهد میتیان ها برو افتادن آزه برده تن که همی آدم افتادن تو قرض رو بده افتادن همین آدم افتن پلشت دا ای بیفتن او مرده رحمت الله به جان او نیدوانه مرده گفت همسایی این بگو همین آدم افتن خاضر چخه او پول میگری؟ چخه میگرم هم گفت رحمت کنه گفت من گفت بابا محلا دارم هم بگو چخه او میگرم هم محلا دارم هم در خواه همین یک سر افتن اگر تو من که باشده ما رده شده من ده در آن هم بله افتن این تو کرم بچه بی تو همین وقت به اصف غلده مردگ کشید از کشید هم خیلی دنگی از مرده این بلوه گفته که خلفه این چی گفت بود این یک گفت داره گفت چی شد شما چی این طرف افتاد همین از گفتن همون خمسایت که به تو خرزار بگفتن آن پرشوال تیب اترابات رو آن پرشوال اترابات رو تو یه بود دلگ دینش هم آن به خانه افتاد خلفه جا گفت من اونجا یه بود اترابات دلگ گفت دلگ من ساعتا پرشو اگر همین قاقضه در رو نگر من میبرم اولا با میبرم تو جوری خفه شده همه آسودن بر تکی من گرانی آسودن که اخوت نمیخور کارا میگه دو بر دو اخوت کم میخورده اگه من چخین از باشه چخین از باشه نمیوردی دارم که آدمی که اگر ایا آدم قرضدار باشه اگر تو خلاصی نداری دوری اسمی بی من به تو محلا کردم ها کارت بانکم بانکم بانک دیل درگاه زیست
بان خود ما خود میانی میانی اوکرتی پرسنال پرسنال بان دروغ خودم ما اگر پولی اون نتیام اگر خو یکسوم خود 10 میلیون یکسوم چه وای باز رفته پروژتی با بغرضی باید محلا پسی اگر اوه که محلا دارم اگر باید تو بابی سه مرتبه محلا پسی پکنه که کرده اگر باید که پول بیارم از خواه یکی اگر محلا نکرده اگر وای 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 تو پرابلمه اصلی تو راست پروشلی سا سویدیتی اگر سه مرتبه اومده اگر نکره اگر تو جه پروشی دادی تو جه پرابلمه ایگو یا دینگی ما دا بسه محلا نمکنم اگدام بی ازو گوی دیو اتا خلاشه خلاشم چه وای آدمی داتی همیتا تا یورای یورای کتور دیل ویشی کتور نا دیوار لودی ابی جایل سا اتا مالک پریمیر مالک پریمیر ما خود کچه رفتم یا نا اولیچه پلونو ایلی سمیش که خورتو دیم ما هاو دوستیم دون دکره او دیم یورای بی او دیورای نارو چتایت یورای اولیچو یا دونی ماشین خواهدی تو براسل کاغذ نبودی، بنانه بودی ویدشو تیوره، تو ریش داریش نپد داری نگه ما تیوره، وات خیلی لشم تو را میگه که روز که پور تیره میشه شواسیم وید شوا میکنی که بروش من تو بکرم دیگه کار میکنم خیلی شو خدا هم میگه که من تیره میشم من به تو خواهد میفسانم پرابلمی ایسوری میفسانم با تو ایسوریم اگر تو همین ایسوری میگی تا اگر شادمان باشه اگر شکر میگی تا خد میکنه ایتا موجود تیکت ایتا موجود تا جنجال ایتا موجود توی چیز نتیه بوده ایتا موجود خدا نکره خدا نکره کسلی پسلین بعد به روز این مردن به این مردن عذاب میکشی همون گناهی کرده گید خطر میشه خطر میشه خیلی هشه خیلی هشه میشتا که من توی رفتم اگر شلپ دارم یا خیلی کیپیسی ها دارم من همون توی بکشتیم خیلی هشه میکرسی تو چیکار نزده؟ لکی به درگاه تو تو خیلی لشون کرده خودی. بده نیزه نخودی. باید منی خود نزد به. به خوب میریم. تو نخونه به درایم ما. نشیم نه. خو خوانم خدا دارم. اگر سپالیز باشی؟ ده نیزه. سپالیز؟ نه سپالیز ماشنه. یک سی میکس بین ده. توی سمیش نه. تامیشو تامیشو تانسویل. ای بی نام نیت. گریز دارم. هندن گریز. اون از کس لوشی بود؟ ادی بچیک دوتی خفشان گفت ما دوتی 100% 100% خیلی رفتیم لالی کار رفتیم با لالی کار پول کار رفتیم با این درام دیم تا این کلی درام دنه ما یه قول لخایی میکاریم لخاییم یا چه خواهی بیدم که کلی دوات دویش هم از کلی درام سادین در پزوید هم ده هم خیستیم ما همه دوتی ها بودیم هم خیلی اولد پتویی هم خیلی رفت رفتیم اون است با دمو فریب کرد ما دوتی پری مایتی دوتی سپس از تیبیا او بیگای او بیگای او بیگای او نیمه پرابا راست اگر تو دوتی باشه اگر شب با داری رفتی اگر میگن نه او بیم درد رو بیدن دیره با درد صدای بود پیش تو خانشتی خیلی هست شیم از حرفا میدونی از امین ما بلی قصی جنس فانتا دوتی از بیاد کنم از کس کلا حرف نفس کنید شما میدانید اولش اپیت مردگی شما کار داره تری سیدنه شما گوید که محلا من چوا کردم خواستید من میبیام طور که به دوره قدوش به من نمیشتم جان خلاص قرزش ته درا شما رو بر به اخوات زن شلچه کده زن علاقه ده زن بیا خانه بگه اقا رو توی دکتر تا یا پسر تا باشه چیم اتان یه ریلی گیازم اوکی توی خوارم من نرفتم دکترم بسرم تو رو میگی موزه پایتی تی بیه که پاپا مامش تو اینا خفنه شوان نو تو نیکاکوی بازی موزی نمی کنی پرمیتی خفا انا پاکا لیه توی کسا دی دو درش یو سی من نمی دارم خیشتان پیشتان نمی دارم من خوالم نرفتم نه من رفتم نه پسرم رفتم نه دوم اتام نه کلینام نرفتم اینگام چا دیدن اینه چو کنم باز خشم خوزی توی دیومشه ای کنم عدل نه پای تموم اگر نکاج از دست نبود و بعد را بانی شد مفصل مفصل اگر من رفتم اگر شما رفتن اگر سی سوک چه هست نیخوازی تو تو روی خود بنده ببینی تو روی خود هم نیلی که روی خداوند تو رو میبینی که تو که دومش از سی بی آو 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 تمنیت یه تمنیت تانس نیتو سه پرابلیم تانس خواهد
مالت موزته تامته پول بدیشتن من میتونم خودی گوره زن پیچه این زنه که این خشتی من میتونم خودی گده و تنم خودی خورم من ایده پول بدی نو کده من خودی تم جیش موشی تنسوید تم موشی نخواهی تم بوم بنا خواهی تم دو میشه یا زن خونسته بالی سنه به جیش پیاد نیدهی با خصم شلوم خصم شلوم جو بگر مشگیخ تو خواهی تو کار میکنی تو کار تو باید این بره نبری شو اتر مناسیل روی شبات روی شبات خازی روش علی خان میگه روی شبات ایمیل پرستاید یا پاستاید موزیک سلوشن ها چی سی پاستال یا چی سی پاستال اون را بوتید اورم توماس خان صدا خازی اصول اوکی من نمیمونم همسایه خازی بلند کنه اورم توماس موندی ایمیل پرا سلوشن نیت خاچوگنام وگی نی دوای значення تو Ты можешь слушать его, но не получая удовольствия. Точно такой же мозги. У тебя работа такая, ты уходишь. Ты людей спасаешь от телефона велои. А у Хонде не гоню какой-то такой. Он мам медром, ты хупа бы их кэрэ медрома. Ты хупа бы. Я уйдет, мы говорим. Чего? Он мне мешает. Понимаете? Мы хупа должны сделать, потому что мы хупа ходили в фильм, в фильм, в фильм. И на ходу, что нам еще? Мы что делали? Мы так себе пронесли, ты кэрэ мегарим, ты кэрэ мегарим. این نگهی میگه نباید میگه چه کردیم این تو کردیم کامل شد خلاص تنگه پس تو میکاری از نه سیبیا بریگیتی سیبیا تو روی بانده میبینی روی خدای نمیبینی خیلی لاشم تو نمیگی خیلی لاشم خاص به شرم خاص به شرم گلش گنده ای و تو میتونی که میپردازی значення شما همین دیده پردازی значення که چی تر تو ممکن بود؟ دا پرایل 100% لیکن اگر خودی گوش کنید پریشلی و رادیلی زدچی واس ماما پاپا Вы пришли жить как среди людей, показывать пример нам, какой-то сам наслаждаться от жизни. Вы тоже были молодым, тоже женились, тоже танцевали, веселились. Это этап. Это веселиться, да? Это веселиться? Это жизнь же, это же. Какой жизнь? Вы по какой жизнь? Вы еврей? Вопрос к вам. Ну что, это трагедия, что человек женится? Я не знаю, я вам даю вопрос, отвечайте на меня вопрос сейчас. Причем здесь евреи? Мы люди, Бог создал всех людей. Нет. Есть траур, умер кто-то, есть радость. Нет, когда нет. Написано, один из ног, три хайвон, ты чифар дура. Майна дура. Доктор, понимаете, что я говорю? Понимаю. Да. Хози, вы американец? Американец вы? Да, американец. Американец. У вас паспорт есть, правильно? Примерно, да. Есть у вас паспорт. Если вы американский паспорт дарит и не будете держать законный американский, вас будет держать или вас будет сразу за городом? Депортировать. Депортировать. Да или нет? Отвечайте. Конечно. Нарушать закон нельзя. Если я еврей и не живу по закону, то какой я еврей? Я посмотри я. Если я еврей родился, не исполняю Тора, я только живу как узбеки в Руси. Какой я еврей? Я не еврей. Да, я родился евреем. Но они держат, да, я американский паспорт есть, вон отсюда. Ты нарушаешь закон Тора. Понимаете, поэтому надо знать. Это жизнь наслаждается, пожалуйста, ровно, кайфку. А вот все в рамки Тора. Все в рамки, нахер в рамки моей жизни, что я хочу делать. Нет, у нас имеется устав жизни. Только Тора чавай. Турора. Твоя дорога жизни в этом мире. Учение. Учение твое. Потому что у нас нет учения Тора, мы думаем, это так должно быть, это хорошо. Вот нам говорим, кайф, работа, кайф, кари, охранщи, ты замин. Кайф, кари, пусть отвечает завтра. В этом мире не доказание, делай, что хочешь, кайфуй, танцуй. Кайфуем, кайфуем, кайфуем. Кайфуй. Дуни герома, чего ты говоришь, а? Страдаем, дуни герома. Хасва шалом. Когда можно лечить сейчас? Понимаете, доктор, что за мафандыгбэ? Поэтому мы должны знать, ман аген ном, дорам Исраэль, ман дорам закон. Можно, нельзя. Чего телефон не охрет? Никогда. Правильно? Не охрет чего? Никогда. Аген ман охрет, як миллион там охрет, не охрет чего? Почему я к телефону не кушаю, то рогу ты? А почему на свадьбе или это я могу получить удовольствие? А, маха не гонам охрет. Окей, 100%. Пароход. Пароходы. Вы в пароходе, правильно? Поехали в море. Там один дурачок
берет дрель, эту его капут, палубу дырку делают. А что, кажется, да я? Я говорю, почему я хамдрю омона, почему хрумкнуть, салфу человек. Он прав или прав? А? Затонуть. Я говорю, я дал деньги, это моя палата. Чего на ночь палата моя дом? Каюта. Эй, ну дом, ты, ну все, уйдем. Точно такое же свадьба. Я не могу, ха, мне не принимаю удовольствие, мне не могу. Я кайф, кажется, гость, кажется, ты в том пароходе находишься. В том автобусе находишься. Автобус, когда находится шофер пьяный, никакой умный человек там не сядет. Он знает, что он аварию сделал. Если там находится бомба в автобусе, я говорю, бомба, все убегай, больше бегай. Я не вижу, не боюсь. Нет, не так, убегай. Убегай. Точно такой же работает. Каждый знает, боят. Исраиль нам дана, Бог что Илла им. Первый вопрос. Можно туда или нельзя туда? Я еврей или не еврей? Еврейчик. Ага, еврейчик больше, ага, вот, турок ты больше. Агар, ты артист, когда нужен ты еврей. Когда не нужен ты не еврейчик. Понимаете? Снимаешь миксемоны, коча воны, кенецом день пучи, еврейчик. Ты еще полфабрикаты. Ты ни туда, ни сюда. Тором не кири, а ты мунки, одан боят, дар не себе, девол себе. Чего? Дар и трамеру, и трамеру. Девольчи, як тараф. Одам ки, еврей, як тараф. У меня нету такого, такого. Или я доти, или я артист. Пойду тором не кири, хилуль ашем, хасва шалом. Раам бал олам аль шивуат шав аль хилуль ашем. А боли ки, одам. قسم میخوره خدا نکره یا نامی برون پس بکنه پرابلم دنیا به بچه میگی ما چون این دنیا شده ابول تو تی سوچاستیک یا سوچاستیک تو میشه منی درجم زکان تو راگه پرایلن پرمایتی پایدم کاجه زناد را بطای التماس دارم برو خشم خدا بشکر همه تان آدمایی بجه خدا ترس داشت بوی شا نیدستیگلی تکوی لیول کگربای تم صدیق باری Но Худо мне говорит, Худован, Бачим, ты начал. Ребенок только хоть один шаг поставил, упал. Один шаг. Он говорит, для меня ты садик. Ты делаешь, что я тебе говорю. Убегаешь от этого. У тебя левель больше рабая. У тебя левель больше рабая. Рабай знает, что нельзя. Но ты не знаешь, но ты слышишь, это нельзя. Не знаешь? А Роб, рабай, мам, хы, той дарам, той хуарам, той... Я вам нарывам. Я вам говорю, нельзя. Все, здорово. Ров, швоб, барбе. Кашум, да, бочага. Полежите, сейчас я смешаю. Я говорю, хелоком, ман, рабем, дорама. У меня проблемы. Ман, он дам. Они, здорово, швоб, я пьел такая, такой, кайф такой, чего-то зерку, но ты не вор, бе, на фашот гой. Он говорит, кайфку. Что бал, что мой дел, дай, твой, кайф, кайф. Вы из кайфа, лекин, дисфиз на швоб, барбе. А, ничего не знаю. А вот она мне хури, в следующий дорогу. Я хамец показывал, оброй видео. Оброй видео. И вот там гринес так. Понимаете? Поэтому. Илай Худа, вот мамин там, илай им лузь мурат, илай им Худа. Илай им туаи, кашири рвим, туаи телефон рвим. Джуаи кашири рвим, понимаете? Это проблема, проблема. Понимаете? Али им лузь, как то еще бы, да еще бы. Первую дали слово женщине дали. Женщина рабая не? Не, рабая не. Понимаете? А когда маме уже там ходил на рабе, а она же не мундал. Дюймаш, я бы встал и ушел. Все, это не мое место. Женщина в обществе не имеет говорить, права говорить. Чего? Марды ходит, а то раб дур бошагар, ходит винагар, возможно, ходит, он на нее будет думать. Возможно, у него сейчас махшово другое. Он может, возможно, он придет домой сейчас, думает о ней, спать с женой. А когда бача шевет, он мне говорит, ходит киилу, как будто мамзер. Написано, Аллаха написано. Чхем это нам от той женам, за него ихе, я от Боскар Суде, за него уже пир жде, бурмасур, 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 Хой на хой он тебе будет здесь, он уйдет, потому что он зашел. Чтобы вытащить его, нужно плакать, нужно бурма, на гирам трав. Ага, гирам-то, чего вы до дня не дам бы?
Поэтому мы стараемся дома проходить, журнал проходит, магазино. Там первая страница туфли, а внутри там женские вещи. Нижнее белье. Нижнее белье. А хем, дури почта мегра. А хем, да, Агар ман рахми худома нахурам рахми ки мехура. Если я увидел эту вещь, он зашел, чик, другом дага параба. Это вытащить невозможно уже. Но мозг он суди, возле тебя там женщина голос стоит. Поэтому, тромики, им ли, мили, ага ман гими худома нахурам гимана ки мехура. Ага ман хози хам нахурам, кай мехурам, бади салам, бади ахтубиз, пока не поздно каждый из нас. Пока не поздно жить по закону Тора. Я еврейчик. У меня имеется закон, устав. Как вставать, как спать с женой, как бархон гуфта, как кушать, как нутель на ворех. У меня большие 613, у меня имеется запятые. Чтобы быть еврейчиком. Все должны быть держать. Поэтому я не поздно каждый из нас. Чувак анарко, чувак аре. Чувак, ребенок, что я больше не буду делать такие вещи. Ого, ты садик. Ты садник. Что ты больше не делаешь? И начинаешь уже жить по закону Тора. Не знаешь, рабай, у меня в руках находится примерно такой-то сев, олу. Берехот шевай. Не нашел рабая, не имеешь права кушать. Стоп, не буду кушать. О, ловики тубачиман. Тубачиман, ты же уже так стараешься жить по закону моей Тора? Бачиман. Тебе куда ходить, ола Бог тебе обеспечил. אמיתו ברכות לך, פרנסות טובה, רפואה שלום וחן, עושים לנו מרבי חנניה.